استودیو رادیو ریباز اف ام گودار شوپینر المهیجا لهر دری دنباش نهادما پیشکش کردن بلتنا دمجمیر دو فرمو گرنگترین سرنوچا براهیم برو اندام دسته دانوستان کار لسر زار لاوروف دبیجه پیده گلک شاشتیل هم بر کردان لسوریه کرنه پشتی در دورا 4 ماه نیوان جراواندنه دو پیامنر ارکیلی درک احمد صوفی جزندان پیده سربس هات بردان جبروجا جیهانی آجنه انجمن انشتمانیا کرد لسوریه و پارتیا دموکراتا کردستان سوریا و چالاکیان لدار بخن دنباش دوباره سلاف پشتی در دورا 4 ماه نیوان جراواندنه دو پیامنر ارکیلی درک احمد صوفی جزندان پیده سربس هات بردان دو چهارشنبه احمد صوفی کوروجا 21 جوتما سالا بوریج علی پیده و هاتبو رواندن سربست هات بردان احمد صوفی اندام دسته ریوبریای گیتیان ویسکارن کردستان سوریا و اندام کمیته هرمی یا پارتیا دموکراتا کردستان سوریا و اینجی بدهان سیاست مدار و چالکوان کرد زندان پیده دنو چارن ویساوان ندیاره هیوا ده 2018 ده هاتما گرتن السریا با دیرکی و بانا قصری بو جهکی ندیار راسیا چون چند چقاسی مامجی منات زانی چه جهه و هنکی اد اودک یکانه ده زیده سو 6 روجا مام الور لپرسین او هاتنا کرن لپرسین جی شیواکی باج راسی ده هاتنا کرن تاني ممكن بيجي يعني تشتهري جرينج جيانا مروفة كده هردمي آزادية دماكو آزادي جدز دشي تشتندي هنكي قلزت من جرينجيا ونامين اللي شوية اللي برسينا تأشكنجة تقوتنين تشاوت شاش براسي نهات نكرن لور هرقا بكا كور اللي برسين جدهاتا كرن چند جارم توشي اللي برسين يبون هرقا يعني بتقول از این نزیک هرماله لی از هاتم و گوهستن بو دادگاه نافکره الورجی نیابا گشتی او ویج دیسا دوباره او پرسیکو هاتنا کرن دکرن مراسی بگو او نتشتیکو من گوتین تا داویا ویجی از بو دادگاه بخوا چوم دادگاه نافکره الورجی جمرة دسبيك ديسا واجي تشتين كود لي برسيني ده هر واحد تشتين كود نيابتا قشتي دجي هاتينا قوتن او دوباره كرن تشتكي نروا دكاري متنه ده انه اد قناتكي نا دستور داي ده كاردكم لسروي شوي لسروي اواي از هاتم دادگه كرن بالصالكي وكو تيناس كرن زمانه يا سايده زانك صالكي قضائي يعني نحيف طيب از هاتم بگو هستن دیرکه راستیجی اما بمینن وکو مسوز خوره دایی لسر بازا پارتی و برزانی نمر خدمتا کرداتیه بکن اب ربازا ما ربازا کوهیج شیخ عبدالسلام مزن دست بید که توشی گرتنه و هر وها سیداردانه بوی و بردوام دبیت تا وکو نها او گرتن براهیم برو نونری انجمن انشتمانیا کرد لسوریا راگهاند گل ریاضا پایتخت سعودیه و لگل سرجی لاوروف وزیر دروی روسیای جویایا دجوینه ده لاوروف گوت کو پیده گلک شاشیتی لهم بر دوزون توا کردی لروجاوای کردستانه کرنه شاندكا روسيا وانجمن انشتمانية كرد لسوريا لسعودية جيفيان وزير دروي روسيا بجرنجي بحثا دوزا كردي لسوريا كر ابراهيم برو نونري انجمن انشتمانية كرد لسوريا راگهاند كل رياضة بايتخت السعودية لقال سيرجي لافروف وزير دروي روسيا جيفيا ودي جيفينه ده چندين بابتين گريداي بروشا سوريا و بگشتي و يا رجعاوای كردستان بتايبتي هاتنا گوتو بش کرن هروها ابراهیم برو گوت ده جوینه ده سرجی لاوروف وزیر دروی روسیه راگهاندیه که دوزا کردی لسوریه لجم روسیه گله گرنگه و روسیه جنزیک و اگداری روشا کردایه. نونره انجمن انشتمانیه کرد لسوریه گوت جی که وزیر دروی روسیه گوتیه که پرسا کردی لروجلاتی چم فرات پرسکه سرکه و پیوسته لگل ترکیه و رژیم سوریه وره گوتو بشکرن. برو اماجه بوی چنده جیدا و گوت کو سرگی لاوروف گوتیا کو پیاده گلک شاشتی لهمبر دوزو نتوا کرد لروج آوای کردستان کرنه و او کردن کو لدیجی سیاستا پیاده نه پیاده او نچار کرنه پنابری در وی روج آوای کردستان ببن.
ابراهیم برو اشکره کرد که شاندکه هفپیمانی نشتیمانی یا اپوزیسیون سوریه کنونر انجمن کردی جی دناوا شانده هفپیمانی ده و سردان امریکا بکن و بریاره لگل برپرسیارن پلابلند یا امریکای پرسا کردی و پیش روژا سوریه ورا گوتو بشکرن. خۆجههیا دێرکێ یا ئەنجومەنە نیشتیمانیا کوردی لە سووریێ و ڕۆژا جیهانیە ژنێڤە ژینە دەڤە خوێندنەکێدا خۆجههیا دێرکە یا ئەنەکەسێ بانگا بەشداریە دێ چەلاکییا خوا یا ڕۆژا جیهانیە ژنێ دەکرد کوێ ڕۆژا هەشتێ مەهێ لە تەنیشت بەنداڤە بۆرزێ دەمژمێر دەونیڤ پشتی نیڤرۆ وەرەل دەرخستن خۆجههیا دێرکە یا ئەنەکەسێ و چەلاکییا خوا لە ژێر ناونیشانە ژن بنگەها گەشە پێدانەیە لە داربخە. ڕێخستنا ژنێ یا پارتیا دەموقراتا کوردستان سووریا و ڕۆژە جیهانیە ژنێ لە هەولێرە پایتەختە هەرێما کوردستانê vejîne di daxuyaniyekê de rêxistina jinê ya partiya Demokrata Kurdistan Sûriya banga beşdariyê di ahenga roja cîhanî ya jinê li jêr navê jin jiyana kir. Aheng wê roja heştê mehê dimjimêr şeşê êvarê navenda aştîl navçeya ronakiya li Hewlêrê weril derxistin. Welatê Rûsya û rejêma Sûriyê daxwaje netewên yekgirtî kirin ku hişyariyê bide Amerîka da ku hebûna tu deverek wek kampa rûkman qebûl neke û pêwîst e wê pirsgirêkê bi yekcar çareser bike. Rejêma Sûriyê bi hemahengî û piştevaniya Rûsya bi hemû şêweyan hewl dide ku kampa rûkman ya di derbiderên Sûriyê bi yekcar rake û bi fişar û şêweyên birçîkirin û sepandina rewşên zehmetiya jiyanê li ser derbideran dixwaze wan vegerîne deverin jêr kontrola rejêmê. Herî dawî, welatê Rûsya û rejêma Sûriyê daxwaje netewên yekgirtî kirin ku hişyariyê bide Amerîka da ku hebûna tu deverên wek kampa rûkban qebûl neke û pêwîst e wê pirsgirêkê bi yekcar çareser bike. Di daxuyaniyeke hevbeş de ji aliyê navendên hemaheng yên Rûsya û rejêma Esed ku Ajansa Rûsyelyewm îro pêşembe belav kiriye. Her du aliyan daxwaz ji civaka navdewletî û beriya hemiya netewên yekgirtî kir ku karekî çalak bikin pirsgirêka kampa rûkban ku ev e çend salin berdewam e di encamê de bi hezaran welatiyên Sûriyê jiyana xwe ji dest dane bi yekcar çareser bikin. Helwêsta xwe di vê derbarê de bidin xuyanî hişyariyê bidin Amerîka da ku hebûna tu deverek wek kampa rûkban qebûl neke. Eroha di daxuyaniyê de hatiye ku welatê Urdunê derbasbûna derbiderên Sûriyeyên kampa rûkban ya hevsînorî bi Urdunê re bo nava Urdunê red dike. Serbarî ku ji ber rewşa abûriya Urdunê û li gor doseyên ewlehî hikûmeta Urdunê dergehê sînorî li pêş penaberên Sûriyê venake. Di encamê de tenê yek rê li pêş penaberên Sûriyê bo azadiya wan ji wê rewşa kotê de derbas dibin heye. Ew jî korîdora mirovî ya ku rejêma Sûriyê ji wan re pêşkêş kiriye. Di daxuyaniya hevbeş ya Rûsya û rejêmê de hatiye ku ew ji Urdunê bihêvîne ku karên mirovî bo vegerandina penaberên Sûriyê bo welatê wan bikin. Ordon beşdariyê pirsgirêka rakirina kampa rûkban de bike û bê yekê dê aramî li deverê û xizmeta berjewendiyên Urdunê werin encam dan. Derbarê kampa rûkban ya derbiderên Sûriyê rêveberiya kampa rûkban roja çarê vê mehê jî di daxuyaniyekê de ragihand ku Rûsya dorpêçkirin li ser kampa rûkban ferz kiriye û rêgirî pêşiya derbasbûna xwarin û pêdiviyên jiyanê û sotemeniyê ji bo kampê dike. Ew jî bi mebesta ku fişarê li ser nişteciyên kampê durust bike ta ku bi neçarî vegerin deverên bin kontrola rejêma Esed de. Herwiha di daxuyaniyê de hatibû ku Rûsya bi vê çandê yasaya navdewletî bin pê dike û tawanekê di derheqê sivîlan de encam dide. Kampa rûkban li ser sînorê Sûriya û Urdunê dikeve. Nêzî 50,000 welatiyên Sûriyê yên derbider li xwe digire. Piraniya wan ji deverên cuda cuda yên bajarên Sûriyê ji ber mirinê û rêxistina Daişa terorîst û kiryarên rejêmê refiya bûn û xwe li wê biyabanê girtine lê ji ber rewşa ku welatî tê de dijîn bi hezaran qurbanî tanha ketine. Dîlma Sofî hunermendeke nû hatiye straneke hunermend Ciwan Haco awayekî vîdyoklîp belav kir. Bu wê stranê dixwaze derbasî hunera Kurdî ji deriyê wê herî ferh bibe. دست به کارکی اوینی بکم که استرانکی اوینی از بر که دخوازی جی گلکی لسر استرانین اوینی هنه که از وی استرانه دیاری اوین دارم بکم و تایبتی دیاری کچان کوبانا خوراگر
واره باو کاله دیلما او جه شانازیا ویه دیلما جکوبان رسترا او هین دخوازه سترانان لسر باجار خو بیجه دیلما شانازی کردایتیا خودی که او بر خودی ده پیش روژه که گش جاو کردستانه کله هاگیدا جاو کردستان گودار و شوپینرن ریباز به راپورتا هنری و دنگ دیلما صوفی خوش هم گشتن داویا بلتانا دمجمردو هر شاد